بتي زتلاليلو مرخبي محبراو ميديا صحفلا ملختات أمناز تربشت إيدن اتي بمحبراو ميديا تفلت ودي نايتحنا تسقم مالتون نايسنا أمرو تهواخ كليو كم زخل تقيسا قلت قعد كي تحلا سقعت كم زلوان بولي زفلتات بنحاسة شمونتا قلت تشحن عسران حموشتن ينيروم دحري سلسة سومونات نحاسة موداتا سلسان حدن قلت تشحن عسران حموشتن جن اتي زسقع ودي براتو والويلو زاخلوط ايتا قريسو عبري من برقزقا مزعم سلام كم يتخونو كبراتن فتواتن تخطاتلتي ازي چانال ابناي لومي مسانا دوانا نايتن جنا بهزعنتن زسكحكح قفعي زرعايا جن دما اتحماق عدل كساب اتاز تسدت على هاجر امريكا السعبن احوات ززنتو حقانيا تاريخ حيزلكم مزيان لهم نزي چانال سبسكرايب نتا فيديو دما لايك كتقبرون دا تلابو خدما سناي مكتتال كخونالكم يمنام إدنن فيفنن استبعلا كلتا دك حنت مهاتن زخون أحوات جنا بهزعنتن كاللوانيرو مرير قدس الزعلم كرياز تقدرام فيفن قوال شوعت عمت إدن دما قوال تشعت عمت كاللوا جنا بنوس ادمان اتهاز فتوعا معرفيت عينن زخونت ولادي تادين ولادي أبوان انتتقتل كريا تقدرام إذن ولادي تادين بولادا أبوان انتقتل بأكال بعينن زرعيها صاونتي كابتي زبصحن نايسنا امرها سياكوصا تسقيمنين ابوان دحرينت مقتلت مفصامو بعدم لكع تفريدو نابوه نبيت تدربيم ادين بموت ابوان دما بمأسرت السانا اذن هصاونتي زينا باي نبحتن ابرخه ترفاهم جنا بهصانتن دما عرسن كم محدرا نابر عالم احدو لن جمرام بناي قربازمات دغف نابرن نمرحا دحر مصناح اب هاجر امريكا زنبر اكو ان امريكا كسكرن بروسس جمرلن أبتوان فيفن قوال 13 عامات معباي حفتا زخونت إيدن دما قوال 15 عامات ينيران تساقع إلان دما بخل تشحن 10 شمانتن ناب هاجر أمريكا بزحام أب هاجر أمريكا مس بزحا حدوش هيوتنا تلامدا حماق حلوفنا رسعا نفي عن تمرتن كالسلام كلتين حوات ناب كوليج أتينون بفارماسي تمرغام أب قد ساماريتانس استبهالو سبيتال دما ناي فارماسي كيلا كوينن نابرأن كمرحة جمرام دقيمن حماق أقاطامي كريا زقبرن كونت اتا بعد مزعابية ايدن بديت اب ويدما مس حدش سبات اتلالي لو ابليكيشن مس حدا امريكاوي ودم الللايا صعيبو ينيروم ديت اب حدش فقرات زلاليلو زواقعلن زقراربلن مرخب ابليكيشن تتخون فلما قدم بأكال مرخب اتلاليلن دليتات قد تلواوطلن ابليكيشن يوم اتي ايدن استلالي تودي سامويل تايلر إريكسن زبال كوينو ود 26 عامات منسى يوم ايدنن سامويل إريكسنن ولا كواز توسنا مقرراب انتنبرام ايدن جن سلزي فوتيوتور كوبون بغانا كوكوارز يا مريزام ازي بيناو وسانة ايدن جن نسامويل إريكسن زاقوت حيينيروم ازي ابحث سيروان بفقرا كم زودغا خقال تسلات سنح منسي ركبهم قبصل يزدل نيروم كابزي استلعلون بزحات صحفات النالاخة يفرار حي نيروم ولا قاعدن زجمروا ركب كتقوارز تفتراو مثلا تخونا سامويل إريكسن جن زقبلو وسانة ينبرن كابتوم سامويل زل خلا مفرار حتات مسو كتكون تزي خيلا ركبهم تزي قصيلو عرسو 5 طف بترغاغامي يقلص على نيروم إذا كياكل حدا معلت دما ناي طبنجا مسلي اتححزو ملأخت الأخلام بزي استربشت ايدن نمحزا تمخرام اتا محزا دما نابوليس كتفلت تمخرام جزي كيوسدت دما بنحسة شمانتا قلتشحن 25 نابتشعتا حد دويلا نتي حبريتا قبلا زلعلا بوليس زعوا سامويل إريكسن بزرزر بمزراب سامويل اب صبوغ سنامراوط حنا كم زيلا بمقلاز ايسن لبونا حاجز خقبرلو تزاربتهم نتي زنبرا قمت بمرداتا نمدقاف دما سامويل يلقخلا كاب زنبرا صحفات حنت مريصا انبيباتلهم يام اتا زنببتلهم صحفتي كم زتبل نيرام ازي ملختي التنببيو مسموتكو كم زخونا غير ايلي خلقيم دحرحزي سلناتي نقر كتشنقي يبلقن انا نسخن كابزي بزبلت صبوغات كزيات كنحلف يمنا نيرام مساخ مخان يحقسن نيروم نسخون حقست نيرخ كتخوني تسفا يقبر حقست خقبركي سلازفتنكو يغريتام بتعمي سلاز حسبلكون يغريتام
ኣብ ህይወትኪ ክትሳኽዕዮ ትደሊ ነገር ክትሳኽዒ ስለ ዝደልውን ካብ ልበይ ይቕሬታ ይብል ኤደን። እታ ብጣዕሚ ትርብሻ ዝለኣኸላ ጽሕፍቲ እንተንብብ ካብ ውሽጣ ትሰግእ ከም ዝነበረት ድምጻ የፍልጥ እዩ ነይሩ። ዓርሱ ከየጥፍእ ትሰግእ ዝነበረት ኤደን ነታ መልእኽቲ ኣንቢባ ምስ ወደአት ናብ ገዝኡ ክኸዱን ብልክዕ ዘለዎ ኩነታት ክዕዘቡን ተማሕፂናቶም እያ። ኤደን ሓደ ግዜ ጥራይ ደው ኢላ እውን ኣይጠፋኣትን። ክሳብ 4 ግዜ ደጋጊማ እንዳደወለት ዝረኸብዎን ዝበፅሕዎን ሓድሽ ነገር እንተሎ ናብ 991 እንዳደወለት ትከታተል እያ ነይራ። ዝሃብዋ ምላሽ ግን ናብ መንበሪ ገዝኡ ከይዶም ከም ዝነበሩን ዝረኣየቶ ሓድሽ ነገር እንትህሉ ድማ ሪፖርት ክትገብርን ዝገልጽ ጥራይ ነይሩ። ሽዑ እቶም ፖላዊስ ናብ ናይ ሳሙኤል ኤሪክሰን መንበር ገዛ ኣምርሑ። ሳሙኤል ኣብ ገዝኡ ስለ ዘይነበረ ንወላዲት ኣዲኡ ሓደ ሕቶታት ከቕርቡላ ጀመሩ። ብዴቲንግ ኣብ ዝተፋለጣ ናይ ፍቕሪ መሓዛ ከም ዘለቶ እትፈልጦ ነገር እንተሎ ንዝሓተት ዋሕቶ ድማ እወ ክትብል ምላሽ ሃበት። ቀፂሎም ድማ መዓልታዊ ተደጋጋሚ መልእኽትታት ከም ዝልእኸላን ብናይ ባዕሉ ጠበንጃ ንገዛእ ርእሱ ከም ዘጥፍእ ከም ዝገለጸላን ብምሕባር ገለ ናይ ስነ ልቦና ጸገም እንተልይዎ ክትዛረቦም ሓተትዋ። ኣዲኡ ግን ወዳ ከምኡ ዓይነት ሕማም ከም ዘይብሉ ብምግላጽ ቅድሚ 1 ዓመትን መንፈቕን ምስ ፍቕረኝኡ ብዝነበሮ ርክብ ምኽንያት ግን ውሱን ናይ ባህርያት ለውጥታት ከም ዝተዓዘበትሉ ነገረቶም። ቀፂላ ድማ ውላዳ ናይ ስነ ልቦና ሓገዝ ከድልዮ ከም ዝኽእል እውን ጠቆመቶም። ኣብዚ ማእኸል ነይሩ ሳሙኤል ናብ ገዝኡ ዝተመልሰ። ንወላዲት ኣዲኡ ይሓቱ ዝነበሩ ፖሊሳት ድማ ንባዕሉ ሓደ ሕቶታት ክሓትዎ ጀመሩ። ብዛዕባ ዝልእኸላ መልእኽትታት ብምግላጽ ናይቲ ዝለኣኸላ ናይ ጠበንጃ ስእሊ ትርጉም ክዛረቦም እንትሓትዎ ንዓቐትን ዘይተገዳስነትን ብዝተመለኦ እንታይ እዮም ክዛረበኩም ክብል ንሕቶኦም ብሕቶ ምላሽ ሃቦም። እቶም ፖላዊስ ብዝበለጸ ንኸርድእዎ ናይ ጠበንጃ ስእሊ ምልኣኽ ከም ዘጨንቕ ኣይትፈልጥን ዲኻ? ብናትኻ ሞት ምኽንያት ናይ ጥፍኣት ስምዒት ክስማዕን ክትርበሽን ከም እትኽእል ኣይትግምትን በልዎም። ሳሙኤል ግን ሕዚ እውን ንፖሊስ ዝሃቦ ምላሽ ሓፂር እዩ ነይሩ። እዚ እኮ ግን ናታ ጸገም ኣይኮነን በሎም። ቀፂሎም ጠበንጃ እንተለዎ ሓተትዎም። ንሱ ግን ሓደ ጠበንጃ ከም ዘሎን ንሱ እውን ናይ ኣቦኡ ከም ዝኾነን መለሰሎም። ቀፂሎም እቲ ዝለኣካላ ምስሊ ናይ ጠበንጃ ናይ ኣቦኻ ድዩ ክብሉ ሓተትዎም። ንሱ ግን እንታይ ዓይነት ጠበንጃ ከም ዝለኣኸላ ከም ዘይዝክር መለሰሎም። በዚ ጥርጣረ ዝሓደሮም ፖላዊስ ብዝገበርዎ ተፍትሽ ድማ ብዘይካ ናይ ኣቦኡ ካሊእ ጠበንጃ ኣብ ናይ ሳሙኤል ክፍሊ ረኸቡ። ካብ ናይ ሳሙኤል ክፍሊ ኣውፅኦም ድማ ንወላዳ ኣቦኡ ብሓላፍነት ኣረከብዎም። ኣብ መወዳእታ ግን ሳሙኤል ሓንቲ ከባድ ቃል ተዛረበ። ዝተወሰነ ሓይሊ እዩ ዘለዎም። ናይ 3 ሰባት ቀታሊ ዝኾነ ተጠርጣሪ ኣይክትለቅዎን ኢኹም ኢሉ ፍሽኽ በሎም። ወላ እኳ ፖሊስ ነዛ ናይ ሳሙኤል ቃል ትኹረት ኣይሃባ እምበር ሳሙኤል ግን ንቐጻሊ ክፍጽሞን ዝተለሞ ነገር እዩ ተዛሪቡ። ንፖሊስ ተዛሪበ ኢላ ኣብ ስራሓት ትውዕል ዘላ ኤደን እውን ከቢድ መዓልቲ መጻ ከም ዘሎ ኣይገመተትን። ድሕሪ ውሱናት መዓልትታት ሳሙኤል ኤሪክሰን ነሓሰ 31 2025 ሓዊ ዝተፍእ ጠበንጃ ሒዙ ናብ መንበር ገዛ ኤደን ኣምርሐ። ኣብቲ እዋን ንእሽተይ ሓፍታ ፌቨንን ካሊእ ብእምነት ዝተባሃለ ወዲ 27 ዓመት መንእሰይን እውን ምስ ኤደን እዮም ነይሮም። ህይወት ምጽሉእን ክነብር ዘይምድላዩን ባዕሉ ክስከሞ ዝግባእ ናይ ህይወት ሸኽሚ እንዳሃለወ ሳሙኤል ግን ናቱ ሞት ክዕጅባ ነተን ብሩህ መጻን ሕልምን ዘለወን ኣሓት ክቐትል ናብ ገዛን ኣተወም። ፈላማይ ቃትኡ ድማ ኣብ ልዕሊ እቲ ወዲ 27 ዓመት መንእሰይ ብእምነት ሰሓበም። ንዕኡ እንትትኩሰሉ ዝተዓዘበት ፌቨን ነብሳ ክተትርፍ ናብ ሓደ ክፍሊ ኣትያ ተዓፀየት። ኣብታ ክፍሊ ምዕፀያ ግን ህይወታ የተረፈላን። ሳሙኤል መስኮት ሰቢሩ ብምእታው ተኩሰላ። እታ ቀንዲ ዕላምኡ ኤደን ፈለማ ከም ዘይትንቀሳቐስ ገይሩ ኣብ እግራ ሃሪምዋ እዩ። ኣብ መወዳእታ ድማ ኣብ ልዕሊ ኤደን ተወሳኺ ቃታ ሰሓበም። ብድሕሪኡ እውን ጠበንጅኡ ኣዚሩ ንገዛእ ርእሱ ተኮሰም። ፖሊስ ኣብቲ ቦታ ክበጽሕ እንከሎ ፌቨንን መንእሰይ ብእምነትን ብህይወት ኣይነበሩን። ኤደንን ሳሙኤልን ግን ናብ ሆስፒታል ምስ ኣተዮም ዓሪፎም። ኤደን ነዚ ፈሪሓ ኣቐዲማ እኳ ሪፖርት ገይራ እንተነበረት ፖሊስ ግን ኣድላይ ስጉምቲ ስለ ዘይወሰደ ህይወታን ህይወት ሓፍታን ብእምነትን ብኣኩል ጠፍአም። እዚ ድማ ኣብ ነበርቲ ብፍላይ ከዓ ሓበሻ ኮሚኒቲ ዓብዪ ቁጣዕ ፈጢሩ እዩ። ፖሊስ ሕዚ እውን ምርመራ እናገበረ ዝርከብ እኳ እንተኾነ ንዝሐሸ ህይወትን ናብ ኣሜሪካ ዘምፅአን ኣኮአን ነጋሽ ግን ብሓዘን ልቡ ተሰቢሩ ኣብ ከቢድ ጓህን ሓዘንን እዩ ዝርከብ።
ስርዓተ ቀብሮም ድማ ኣብ ማህደረ ሰላም ኪዳነ ምሕረት ቤተክርስትያን ኣብ ሃገር ኣሜሪካ ተፈጺሙ እዩ። ሕራይ እምበር ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ እዚ ቻናል ኣብ ናይ ሎሚ መሰናዶና ሒዝናልኩም መጺና ዝነበርና ዛንታ ነዚ ይመስል ነይሩ። ንምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። ሰሰናይ ንዓኹም።